الحمد لله وحده، والصلاة والسلام على من لا نبي بعده، أما بعد. عن أبي هريرة رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم قال: لا تقوم الساعة حتى يبعث دجالون كذابون قريب من 30، كلهم يزعم أنه رسول الله. رواه البخاري ومسلم. چہ ابو ہریرہ رضی اللہ عنہ روایتیں، آ بیان فرمانی کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ بیان فرمائینت، قیامت تاں آ وقتا قائم نہ بی تاکہ 30 اندازہ مردما کہ آ نبوت ءِ دعوایا کناں اور آہان تہا ہر یکے ہمے دروگا بندیت تو ہمے دعوایا کن کہ ما اللہ ءِ رسولاں۔ حالانکہ اے چیزا مسلمان آگاہ ببیت تو سرپد ببی کہ چہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ چہ بعد دگہ دنیا ءِ تہا ہچ نبی نیت اور رسول دیم دیگ نہ بی، انچو کہ اللہ بیان فرمائنی: ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين، کہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ ءِ آخری و گڈی پیغمبریں کہ چاہیا چہ بعد دگہ پیغمبر نیت۔ انچو کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ بیان فرمائینت: أنا خاتم النبيين لا نبي بعدي، کہ من گڈی و آخری پیغمبراں، چہ منیا چہ بعد دگہ پیغمبر نیت۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ اے حدیث ءِ تہا 30 عدد ءِ ذکر کو۔ چدا چہ علماء گوشاں مراد اے نہ ایں کہ 30 ءِ جند باں، 30 ءَ چہ گیش نہ باں، پرچا کہ بازینیا نبوت ءِ دعویٰ کتا چہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ زمانگا تاں ہنون ءَ۔ بلے چدا چہ مراد 30 انچیں شخص باں کہ آہانا زور و قوت بی، آ جنگ ہم کناں گوں مسلماناں، آہاں تابعدار ہم بی۔ بازینے دراتکا چہ آہاں چہ مثلاً مسیلمہ کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ آخری زندگی ٹیما آئی نبوت ءِ دعویٰ کو یمامہ ءَ، تو پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ وفاتا چہ بعد آ ابوبکر رضی اللہ عنہ ءَ گوں صحابیاں گناہ گوما جنگ کو اور ابوبکر رضی اللہ عنہ ءِ دورا کشگ بو۔ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ ہم آئی نام مسیلمہ الکذاب کتگا کہ مسیلمہ دروگ بند۔ ہمے وڑا الاسود العنسی آ ہم نبوت ءِ دعویٰ کو تو آ ہم کشگ بو۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ وفاتا چہ پیسر فیروز نامیں شخصیا کشت۔ ہمے وڑا طلیحہ بن خویلد الاسدی آئی ہم نبوت ءِ دعویٰ کو۔ ہمے وڑا مختار بن ابی عبید کہ چہ حسین رضی اللہ عنہ ءِ کشگا چہ بعد آئی یک با اہل بیت ءِ دوستی ءِ دعویٰ کو تو پدا کم کم ءَ نبوت ءِ دعویٰ کو۔ ہمے وڑا اے دور ءِ تہا مرزا غلام احمد قادیانی کہ ہندا آئی ہم نبوت ءِ دعویٰ کو۔ ہمے وڑا دگہ سک باز بوتا کہ آہانا نبوت ءِ دعویٰ کتا۔ محمد اٹکی اور دگہ ما شما تاں اے دورا ہم اشکنیں بازیں شخصے کہ ہمے دعوایا کن، پیغمبری ءِ دعوایا کن کہ اللہ ءِ رسول ایں، آئی سرا وحی کہ آ نبی بنائینگ بوتا، اے دروہا دروگاں۔ یعنی مسلمان اے چیزا آگاہ بہ بی، چہ فتنہ ءَ وتا دور بداری۔ اور یقیناً ما گندیں ہر کہ کہ نبوت ءِ دعویٰ کن، بازیں مردم شانی رندگیریا کناں، چہ جہالت ءِ بنیادا، چہ نازانتی ءِ وجہا کہ آ حقیقتا نزاناں تو ہماہانی گوما گوناں، آہانی گپانی سرا باور کناں، ہماہانی گوما جنگ کناں، وتا کوشرائیناں، بلے ہماہانی گپا باور کناں۔ مسلمان اے چیزا آگاہ بہ بیت تو بزاں کہ چہ پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ چہ بعد تا قیامتا ہچ نبی نیے، پرچا کہ اللہ رب العالمین بیان فرمائنی کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم خاتم النبیین کہ چاہیا چہ بعد تاں قیامتا اے دنیا ءِ تہا یعنی نوں دگہ نبی دیم دیگ نہ بی۔ چہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ چہ پیسر دور پہ دور، وہد پہ وہد ءَ اللہ رب العالمین ءَ نبی دیم دیاں کتگاں، بلے ہما نبی ءَ ہم محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ بشارت داتا کہ وقت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کہ آئی سر ایمان بیارے اور ہمائی گپاں بزورے تو پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ آیگا چہ بعد تاں قیامت ءَ دگہ نبی نیتیں۔ اللہ رب العالمین ءَ چہ دعا ایں کہ اللہ رب العالمین مارا دین ءِ صحیح سمجھ بدیات اور دین ءِ سرا مارا شمارا دائم و قائم بکنات، اسلام ءِ سمجھگ، آئی سرا عمل کنگ اور اسلام ءِ سرا موت بدیات۔